ماں خلیل، بے گناہیں بلوچ راج ءِ دیما مرچی منی سر جال انت۔ من منین کہ اما غلطی کرتگ انت۔ اما اے سمجھتت کہ بی ایل اے مئے آزادی ءِ راہ پچ کنت، بلے اے مچا دروگ ات۔ بی ایل اے مئے جند ءِ وتی بلوچ برات و گہارانی سرا حملہ کتہ، شہ آوانی ہوناں وتی دستا ششتہ و ہمے زیبائیں بلوچستان ءَ بدنام کرتہ۔ بشیر زیب بی ایل اے ءِ سرغنہ ایں۔ ہون ءِ ریچگ ءِ ذمہ دار ہمیش ایں۔ ایش مئے جواناں ریپینتہ، مئے گساں تباہ کتہ، مئے ڈگاراں دہشت گردی ءِ ٹکانہ جوڑ کتہ۔ بلے مرچی من اے خلیل ہر ہما کار ءِ مذمت ءَ کنین کہ شہ آئی وجہ ءَ مئے مردمانی ہون تچتگ انت، زاگانی مستقبل ہراب بوتگ انت و مئے ثقافت داغدار بوتہ۔ من بلوچ عوام ءَ چہ معافی گرین، من وتی زمین ءِ ہاترا جنگ ءِ واب دیستہ، مگہ اے واب ءَ بشیر زیب کوناں دہشت گردی ءِ نیمگ ءَ برتہ۔ انوں ما وعدہ کنیں کہ بشیر زیب ءَ شہ اے ظلم ءِ بدلہ ءَ گرین۔ شہ آئی دستاں ما براس و گہارانی اے ہون کہ ریتگ انت، اے بے ہون نہ بینت۔ ما وتی بلوچ براتاں گوشین، مئے جنگ پاکستان ءِ ہلاپ ءَ نہ ایں، مئے جنگ ہما غدارانی ہلاپ ءَ انت کہ اما ہمے نام ءِ سرا ہمے جند ءِ مردماں کوشارین انت۔ بشیر زیب و آئی چمچہاں مارا تقسیم کرتگاں، بلے ما نوں یک جاگہ بیاں۔ ما وتی بے گناہیں شہیدانی ہونانی حساب ءَ گرن۔